اج اساں آئے آں اپنے چھترو باغ وچ، کیاں کہ مالٹیاں نا سیزن ہوئی گیا جی تیار۔ جیڑی جیڑی نسل اساں کی مالٹا چاہیے نا، او اساں کی اتھوں ملسی ہے، چاہے او کنو ہے، چاہے او موسمی ہے، چاہے او مٹھا ہے، چاہے او فروٹر ہے، اور چاہے گریپ فروٹ ہے۔ جیڑی نسل اساں کی مالٹا چاہیے نا، او انشاءاللہ اساں کی اتھوں ملسی ہے۔ چیک کرنے ہو اس بوٹے نال مالٹے ہی مالٹے۔ اس بوٹے نال پتراں سوں زیادہ مالٹے لگے ہوئے۔ میں آخنا اس نال جیڑے پتر لگے ہوئے او تاں گنن جاسن ہے، پر اس نال جیڑے مالٹے لگے ہوئے نا، او ساں گنن نہیں ہون گے۔ ماشاءاللہ مالٹے نی ساں رنگت چیک کرو اور سائز چیک کرو ہے۔ اس سائز وچ اور اس طرح نی رنگت وچ تساں کی مالٹا کدھروں نہیں ملن گیا، اور ہے وی بالکل تازہ۔ ماشاءاللہ مالٹا تکی تاں اساں کی تاں بہت ہی پسند آیا۔ اے کنو سی ہے، اس نی رنگت ساں چیک کرو اور اس نی جیڑی خوشبو ہے نا جی، او ماشاءاللہ بہت ہی پیاری ہے۔ اساں ایک مالٹا کھویا سی، اسی ہن اساں چھلی رہے ہاں۔ ہن اساں اسی کرساں ٹیسٹ۔ اوئے ہوئے ہوئے ہوئے، ماشاءاللہ جی ماشاءاللہ، بہت ہی مٹھا ہے جی، بہت ہی مٹھا ہے۔ راشد شبیر۔ مہاڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو اور اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، سو تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج ساڑی خدمت پھر حاضر ہاں جی اک نویں ویڈیو کنی تے۔ تے تساں اتھا تکنے سو ہر طرف مالٹا ہی مالٹا۔ مین کہ اج اساں آئے ہاں جی مالٹیاں نے باغے وچ۔ اور باغ کیڑا ہے جی؟ چاچے نذیر ہوراں نا باغ فرام چھترو۔ اس باغ وچ نہ صرف مالٹے لگے ہوئے، بلکہ اس باغ وچ جیڑا جیڑا اساں کی فروٹ چاہیے نا، او اساں کی ملسی ہے۔ چاہے او سیب ہے، چاہے امب ہے، چاہے لیچی ہے، چاہے انگور ہے، چاہے اخروٹ ہے، چاہے آلو ہے، چاہے گاجر ہے، چاہے مولی ہے۔ مین کہ اگر اساں کی فروٹاں چ چاہیے ہے تو فروٹاں چ بھی ملسی ہے، چاہے سبزیاں چ چاہیے ہے تو سبزیاں چ بھی ملسی ہے۔ اج اساں آئے ہاں اپنے چھترو باغ وچ، کیاں کہ مالٹیاں نا سیزن ہوئی گیا جی تیار۔ جیڑی جیڑی نسل اساں کی مالٹا چاہیے نا، او اساں کی اتھوں ملسی ہے۔ چاہے او کنو ہے، چاہے او موسمی ہے، چاہے او مٹھا ہے، چاہے او فروٹر ہے، اور چاہے گریپ فروٹ ہے۔ جیڑی نسل اساں کی مالٹا چاہیے نا، او انشاءاللہ اساں کی اتھوں ملسی ہے۔ اے دیکھی ماشاءاللہ اساں چیک کرنے ہو اس بوٹے نال مالٹے ہی مالٹے۔ اس بوٹے نال پتراں سوں زیادہ مالٹے لگے ہوئے۔ میں آخنا اس نال جیڑے پتر لگے ہوئے او تاں گنن جاسن ہے، پر اس نال جیڑے مالٹے لگے ہوئے نا، او ساں گنن نہیں ہون گے۔ اور ساں چیک کرو، ماشاءاللہ بہت ہی خوبصورت اور پیارا لگی رہیا جی اے بوٹا مالٹیاں نا۔ دوروں تکو نا تاں پتہ ہی چلسی کہ اس نال لگے ہوئے پھل، پر اے پھل نہیں لگے ہوئے، اے مالٹے لگے ہوئے جیڑے اس ویلے بالکل ہی تیار ہے۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، انہاں نی ساں رنگت چیک کرو ہے، بہت ہی پیاری اور خوبصورت انہاں نی رنگت ہے۔ نہ صرف ایہہ بوٹا ہے مالٹیاں نا، اس باغ وچ تساں چیک کرنے ہوسو کافی زیادہ بوٹے لگے ہوئے۔ اس ایریے جیڑے بوٹے لگے ہوئے نا مالٹیاں نے، او تقریباً لگے ہوئے جی 30 سو 40۔ تے کچھ اس تو اگے او سرے چلے جاؤ، اتھا مالٹیاں نے بوٹے لگے ہوئے۔ کچھ سٹارٹنگ وچ جتھوں تساں انٹری مارو اندر باغ وچ، اتھا مالٹیاں نے بوٹے لگے ہوئے۔ تے انشاءاللہ تساں کی اس باغ وچ ہر طرح نا مالٹا ملسی ہے۔ نہ صرف تساں کی کنو ملن گیا، بلکہ مٹھا، موسمی، گریپ فروٹ، فروٹر اور جیڑی جیڑی نسل نے مالٹے ہونے نا، او اساں کی اتھوں ملسن ہے۔ تے ماشاءاللہ مالٹے نی ساں رنگت چیک کرو اور سائز چیک کرو ہے۔ اس سائز وچ اور اس طرح نی رنگت وچ تساں کی مالٹا کدھروں نہیں ملن گیا، اور ہے وی بالکل تازہ۔ تساں ایہہ جے مالٹے کدے خریدے وی نہ ہوسن ہے کہ تساں کی اسے ویلے بوٹے نال لائی تے دتے جانا ہے۔ اتھا تساں باغ وچ اچھو ہے، جس مالٹے پر اور جس بوٹے پر تساں ہتھ رکھسو ہے، تساں کی اسے ویلے اسے بوٹے نالوں اے مالٹے لائی دیسن ہے۔ ہن انہاں مالٹیاں نا سیزن چلی رہیا اینڈ، اکثریت بوٹیاں نال تو مالٹے ہوئی گئے ختم۔ ہن اکے دکے بوٹے نال ہی مالٹے رہی گئے۔ جس طرح اس بوٹے نال مالٹے رہی گئے، کچھ ہور بوٹیاں نال مالٹے موجود ہے، تے پر اکثریت جیڑے بوٹے آئے نا، او خالی ہے۔ ادھر وی خالی ہے، اس تو اگے جیڑے بوٹے لگے ہوئے نا، او وی خالی ہے، کیاں کہ مالٹیاں جا سیزن ہونا جی، او 12واں مہینہ ہی ہونا ہے۔ تے 12ویں مہینے سوں بعد سیزن انہاں جیڑا ہونا نا، او اینڈ ہونا شروع ہوئی جانا۔ جنہاں فریش اور تازہ مالٹے کھانے نا، او انہاں دیہاڑیاں وچ چھترو باغ آئی جاؤ ہے۔ تساں کی اتھوں جیڑے مالٹے ملسن نا، او فریش اور تازہ ملسن جی۔ اس واسطے تساں کی اچھنا پیسی ہے چاچے نذیر ہوراں نے باغے وچ۔ اے مالٹے جیڑے ملی سکنے، تساں کی صرف چاچے نذیر ہوراں نے باغے وچ ہی ملی سکنے، اور کدھروں وی نہیں ملی سکنے۔ ماشاءاللہ مالٹا تکی تاں اساں کی تاں بہت ہی پسند آیا۔ اے کنو سی ہے، اس نی رنگت تساں چیک کرو اور اس نی جیڑی خوشبو ہے نا جی، او ماشاءاللہ بہت ہی پیاری ہے۔ اس نا تساں سائز چیک کرو ہے، سائز جیڑا ہے نا جی، او وی مناسب ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، میں نا کیا ہی بات ہے جی، کیا ہی بات ہے اس کنو نی۔ ظاہر ہے ہن اتھے اساں آئے ہوئے ہاں باغے وچ، اور تساں کی اے مالٹا چیک نہ کراں تے پھر گل نہیں بننی ہے۔ اے تے کنواں نا بوٹا فل لدیا ہوا جی، فل لدیا ہوا مالٹیاں نال۔ اس نال پتر گھٹ تے مالٹے زیادہ لگے ہوئے۔ اگر اساں اتھی اگے جاں، اگلیاں بوٹیاں اساں چیک کراں مالٹے، انہاں نال جیہڑے مالٹے رہی گئے نا، او وچ وچ اور پتلے پتلے رہی گئے۔ اس اساں چیک کیتے، اس نا مالٹے جیہڑے تساں نظر آئی رہے نا جی، او اکے دکے نظر آئی رہے، اس طرح نے نظر نہیں آئی رہے جس طرح اس بوٹے نال لگے سن۔ تے اس بوٹے نال وی اساں اگلے مالٹے پر انٹری ماراں، تے اتھا وی وچ وچ ہی اساں کی مالٹے نظر آئی رہے، زیادہ نظر کونی آئی رہے۔ اتھا اساں کنواں سائز چیک کری نا کہ کنواں سائز کیا ہے۔ چھوٹے بڑے کنو اتھا لگے ہوئے۔ اور انہاں سائز جیہڑا ہے نا، او مناسب ہے، نہ ہی بالکل چھوٹا ہے تے نہ ہی ملوں بڑا ہے۔ تے نال ہی آ دیکھو نا، سیفٹی واسطے اتھا انہاں چیزاں لائیاں ہوئیاں، کیونکہ تساں پتہ ہی ہے نا، بوٹیاں کیڑی پئی جانا، تے کیڑی انہاں نی ماری ہونی ہے تباہی، تے پھر نہ اس نال کوئی پھل لگنا ہے تے نہ کچھ لگنا ہے۔ اے سیفٹی مانی اتھا انہاں لایا، اس نے اندر ہونا ہے پاؤڈر شاؤڈر، کیڑی جس اتھا اچھنی نا تے او پاؤڈر کھانی ہے تے اس نال کم ہوئی جانا ہے۔ اس بوٹے نال وی اے اگے آ مالٹا کنواں نا، اس نال کنواں جا سائز ہے نا، تے باقی دوسریاں بوٹیاں نی نسبت بڑا ہے۔ سائز کافی زیادہ بڑا ہے۔ اس طرح اندازہ تساں اس کنواں سوں لائی سکنے ہو۔ اور اے دیکھ اندر تساں چیک کرو جی، اگر تولی تے لبھنا تاں ادھا کلو نا ایک کنو ہے۔ تے اے جا کنو تیار ہونا، ہونا وی لیٹ ہی تیار ہے، اجے اساں کچا ہی نظر آئی رہیا، پکا ہوا نظر نہیں آئی رہیا۔ جدھر جدھر اساں پھرنے پے نا، تاں اساں ہر کنویں وچ فرق ہی نظر آئی رہیا، پکا ہوا تیار نہیں نظر آئی رہیا۔ اے تساں چیک کرو، اے اندر سارے اس نے کنو ہی ہے، باہر تو پتر لگی رہے، پر اندر اس نے اگر تساں جاؤ نا، تے کنو ہی کنو ہے۔ اسے طرح اگر اساں باقی بوٹیاں وچ جاں، تاں انہاں نی جیہڑی صورت حال ہے نا، او وی سیم ٹو سیم اسے طرح ہے۔ اس ایریے جیہڑے بوٹے لگے ہوئے نا، او سارے کنو مالٹے نے لگے ہوئے۔ جیسا کہ اساں کی بایا سی کہ اساں اس باغے وچ آئے ہوئے ہاں، اور اساں کنو چیک نہ کراں کہ اتھا مالٹا کیسا، اے کس طرح ہوئی سکنا۔ اساں ایک مالٹا کھویا سی، اسی ہن اساں چھلی رہے ہاں۔ اساں کی اساں چیک کرانے ہاں کہ اس نا ٹیسٹ کیسا ہے۔ سو فائنلی مالٹا چھلن گیا، ہن اساں اسی کرساں ٹیسٹ۔ اوئے ہوئے ہوئے ہوئے، ماشاءاللہ جی ماشاءاللہ، بہت ہی مٹھا ہے جی، بہت ہی مٹھا ہے اے کنو مالٹا۔ اجے فل تیار وی کونی، اگر صحیح فل پکا ہویا نا تاں میں آخنا سواد آئی جا کھانے نا، سواد آئی جا۔ کیونکہ مالٹیاں نا جیہڑا ٹیسٹ ہونا جی، او اسے ویلے ہونا جسے فل تیار ہوئے ہوئے ہون۔ اگر فل تیار نہ ہوئے ہون تاں پھر ٹیسٹ انہاں نہیں بننا ہے۔ انہاں چھوڑے اس وجہ سوں ہے کہ انہاں یہ تھوڑا فرق ہے، فل تیار ہوئی جان تاں عوام کی دتے جان۔ اور اس سائیڈ جا مالٹا لگا ہوا نا جی، او نے موسمی، اس نی چھڑلی جیہڑی ہونی نا، او ہونی ہے سخت، اور اے کٹنے پینے، چھلن نہیں ہونا ہے۔ فروٹر اور جا کنو ہونا نا، او تاں چھلن جانا ہے، پر موسمی چھلنا بہت ہی مشکل ہے۔ اے سخت کم ہے، اے نارملی چھلن نہیں ہونا ہے، ہتھاں نال چھلن جانا ہے، پر اس طرح نہیں چھلن ہونا جیسے کنو اور فروٹر چھلن ہونا۔ اس طرح چھلکا سخت ہونا ہے، اے تاں لوک زیادہ کٹی دے کھانے۔ ماشاءاللہ، اس نی تساں رنگت چیک کرو، بہت ہی خوبصورت اور پیاری رنگت ہے اس نی۔ اور اس نا جیہڑا کلر ہے نا، او اورنج چ ہے، او ڈارک اورنج چ ہے۔ اس طرح رنگ جیہڑا ہے، او ڈارک نہیں ہے، اے پیلے وچ ہے۔ اے تساں چیک کری کنو، اس نی رنگت وی، اس نی رنگت جیہڑی ہے، او پیلی ہے، پر اس نی جیہڑی رنگت ایسی ہے، او ڈارک وچ سی ہے۔ او جا فل لدیا ہویا، بھریا ہوا مالٹیاں نا۔ اس پر تساں کی اکثریت مالٹے نظر اچھنے ہوسن، او پتے گھٹ نظر آئی رہے ہوسن۔ اور اس پر تساں کی پتر زیادہ نظر آئی رہے ہوسن اور مالٹے گھٹ نظر آئی رہے ہوسن۔ اس نی جیہڑی خوبصورتی ہے نا، او اپنی ہے۔ چلو تساں چیک کرو جی، کتنا خوبصورت اور پیارا لگی رہیا اے مالٹے نا بوٹا۔ مالٹے نے بوٹے نال وی مالٹے لگے ہوئے نا، تاں او خوبصورت لگنے۔ تے جے صرف پتر لگے ہوئے نا، تاں پھر خوبصورت وی کون لگنے۔ جیسا اے ہے، اس طرح گھٹ مالٹے لگے، پر او تے فل بہنا ماشاءاللہ لدیا ہویا مالٹیاں نال۔ تاں اس نی جیہڑی خوبصورتی ہے نا، او اپنی ہی ہے۔ باقی اج تساں ویڈیو تکی ہے، یقیناً تساں انجوائے کیتی ہوسی اور مالٹے کھادے ہوسن تاں سواد وی آئی گیا ہوسی ہے کہ کنو کھاں، فروٹر کھاں، اے کھاں، او کھاں۔ بلکہ میں تاں آخنا تکی تے اس نے منہ ہی پانی آئی گیا ہوسی ہے۔ اتنے خوبصورت اور پیارے مالٹے سن کہ بندے نے کھانے نا دل نہ کرے، اے ہوئی نہیں سکنا ہے۔ باقی اج نی ویڈیو سوں کنساں اجازت، اس دعا نے سوں خدمت، اسے طرح اساں نئی نئی ویڈیو کن حاضر ہونے سے، تب تک دیسو اجازت، فی امان اللہ۔